السلام علیکم مرداراں، من الطاف بلوچ۔ شما چارگا مئے یوٹیوب چینل ءَ۔ مرچی ما یک انتہائی سکیں اہمیں بنگپے، یک اہمیں تو گوشت کنے کہ راز یا چہ پردہ چست کنگا ہاں، یک راز شمارا، شما دیما آشکار کنگا ہاں۔ آ راز اشی کہ مکران ءِ بجلی ءِ ہما کہ لوڈ شیڈنگ کہ بوگا ہیں، یک بہانہ اے کنگ بوگا ہیں، مارا گوشگ بوگا ہیں کہ ایران چا ہمود چی وولٹیج کم کنگا ہیں، مارا کم میگاواٹ دیگا ہیں۔ یعنی اے نیوز بری بری چا کوئٹہ چہ شنگ بی تو مارا سر بی واپڈا ڈپارٹمنٹ نیمگا کہ بلوچستان ءِ بزاں مکران ءِ بجلی ءَ را ایران ءَ چمود چی وت کم کتا۔ آیا اے راستی دروگی، ایشی سبب چی آں؟ اے سازش کے کنگا ہیں؟ اے چہ کجا سازش بوگا ہیں؟ اے راز ما در کتا، اے ویڈیو ءَ سرجما بچارے اور ہچ اسکپ مکنے۔ ایشی ما بیک گراؤنڈ ءَ ہوں، بازیں گپے چیزے بیک گراؤنڈ ءَ ہوں ما ریسرچ کتا، پٹ و پول کتا آورتا۔ اور انوں چی بوگا ہیں، او پرچہ کے کنگا ہیں، آیا یک فردے، یک ادارہ یا کہ سسٹم ایشی توکا انوالو ہیں، اے سجیں چیزاں ما شما دیما آشکار کناں۔ دنیا توکا دوستاں چہ پیسر یک رہبندی سرا گپ کنیں کہ اگر یک ملک وشحال ہیں، آ ملک ءِ سیمسرانی سرا، بارڈر ءِ سرا، اگاں ہمساہگیں یک بدحالیں ملکے، بدحالیں چاگردے بہ بی، گڑا آ اودا مہذبیں ملکانی دود ہمیش انت کہ آ وتی بارڈر ءِ سر ءِ سیمسر ءِ ہرچی کہ کش و کراں بدحالیں ڈسٹرکاں یا ڈویژناں ہما ہمساہگیں ملکانی آ ازگار و سیریں ملک آ وتی کش و کرے اے ضلعانا بجلی، روڈ و دگہ ترقیاتی کار و مطلب بازیں آسراتی دینت۔ ہمے وڑا 1951 تا 1958 ءَ پاکستان ءِ آرمی چیف بوتا واجہ جنرل محمد ایوب، یعنی ایوب خان ءِ دور بوتا۔ اے زمانگ ءَ پدا 1958 ءَ بگر تا کہ 1969 ءَ ایوب خان بوتا پاکستان ءِ صدر۔ اے ایوب خان ءِ دور ءَ بزاں کہ 51 ءَ بگر تا 1969 ءَ ہمے درمیان ءَ یک زمانگے بوتا کہ ایران ءِ کہ حکومت بوتا، ایرانی حکمران کہ بوتگاں، آہاں پاکستان ءِ سرکار ءَ را یک آفرے داتا کہ آہانی گوشگ ہمے بوتا کہ ما وتی ہرچی کہ مئے سرحد ءِ توکا مکران بیلٹ کہ پیداک ایں، ما ایشی ءَ را فری بجلی دیاں، ما ایشی ءَ را انفراسٹرکچر ءِ، ایشی ءِ روڈانی مسئلہ جیڑہاں گیش و گیوار کناں اور بازیں دگہ آسراتی کہ ہستاں کہ یک ملکے اگاں افورڈ کت کن، آ گوشگاں کہ آہاں گوشتگ کہ ما اے چیزاں نہ ہوں، اے آسراتیاں نہ ہوں مکران بیلٹ ءَ را دیاں گوں۔ بلے آ وہدے اسٹیبلشمنٹ کہ بوتا، آ وہدے سرکار کہ بوتا، حکومت بوتا، آئی ءَ اے چیز ءَ را، اے آفر ءَ را نہ زرتا، ٹکرائینتا کہ مکران بیلٹ ءَ را ترقی مہ دے، اے چیزاں شما مہ دیے۔ آہاں اے ترس بوتا کہ اگاں ایران اے وڑیں کارے بکن، گڑا ادے مردمانی ایران ءِ واسطہ یک سافٹیں کارنرے جوڑ بی، و مردم بگندے کہ باندا روچ یک مومنٹے چست بکنن کہ ما ایران ءَ گوں اور بہ مارا درس ہما دیگا ایں۔ بہرحال کہ آہانی وتی کنسرنز بوتگاں، آہانی وتی سوچے بوتا، آہاں چے جیڑتا، بلے آہاں ڈینائی کتا اے آسراتیاں دیگ، ترقی دیگ۔ نوں لہتیں وہدیں، لہتیں سالیں کہ ایران ءَ اے مکران بیلٹ ءَ را بجلی دیگ بندات کتا۔ اور اے بجلی اے وہدا 200 میگاواٹ ءِ گپیں کہ 100 میگاواٹ چا کیچ ءَ اور 100 میگاواٹ چا گوادر ءَ، ہما بارڈر کے سیمسر کے استاں، ہمے روٹاں چے مکران ءَ را دیگ بوگا ایں۔ ما محسوس کنگا ایں کہ ادا گرم بی یا سرد بی، دوئیں جاوراں مئے کرا لوڈ شیڈنگ سک باز بوگا ایں۔ لہتیں فیڈراں، مزنیں، لمبائیں دراجیں فیڈرانی حال ایش ایں کہ اگاں محکمہ موسمیات اگاں نیوز شنگ کنت کہ 48 گھنٹہ رند گواتی پیداک ایں یا ہور یہ گمان استیں، گڑا 48 گھنٹہ تا 72 گھنٹہ آ فیڈر بھی بند کنگ بیتیں۔ اگاں گوات کہ کیت ایں، گوات نئیتیں بندیں، گوات کہ کیتیں پدا گیشترا روتیں، ہفتگانی ہفتگا بجلی بند بی۔ پدا اہمی ہبر ایشیں کہ واپڈا کہ گوشی ما لائن لاسزانی واسطہ، لائن لاسزانا ریکور کنگ واسطہ لوڈ شیڈنگ کنگا اوں۔ آ ٹیکنیکلی سک باز بجلی چما چی برگا ایں، دزگا ایں و بچت کنگا ایں۔ اچوں اگاں یک فیڈر یا یک ٹرانسفارمر یا را بی بی، آئی ءَ را بدل کنگی بی بی، گڑا اود ءَ مطلب 2-3 گھنٹہ تک بجلی لامالا بند کنگ بی۔ پدا اگہ یک جاگہے ءَ شارٹ سرکٹے بہ بی، جاگہے لینے بسوچی، یا کجام بھی جیڑہ بجلی بہ بی، آ 20 گھنٹہ، 2 گھنٹہ بجلی ءَ را بند کنگ بی۔ اے ڈیوریشن ءَ کہ بجلی بند کنگ بیت، اے ڈیوریشن ءَ آہانی لائن لاسز کور بنت۔ ہرچی کہ آہانی زرانی جمع بوگ ءِ ریشو ہو ہما یونٹانی کہ یک فرقے کہ استیں، آ فرق ادا چہ کور بیت، برابر بنت۔ ہرچی کہ بل جمع بوگا ایں و ہرچی کہ ریڈنگ پیداک ایں، آ بیلنس بنت۔ بلے ایشی چہ باوجود یک قانونی لوڈ شیڈنگ ءِ شیڈولے بھی استیں۔ آئی ءَ را بازیں فیڈراں، مثال ہبر ءَ مزنیں فیڈرانی تہا، مطلب بلیدہ ایں، ناصر آباد ایں اور اے نیمگا دشت و پیدارکاں، اے فیڈرانی ءَ و اے وڑ بی کہ برے برے 4 گھنٹہ ہاں، 24 گھنٹہ تہا 6 گھنٹہ ہاں، برے 2 گھنٹہ ہاں، برے برے 2 2 3 3 روچا ہچ نیستش۔ ادا ہوں لائن لاسز کور بوگا ہاں، ادا ہوں واپڈا نپا روگا، فائدہ روگا ہیں۔ نوں سوال ایش کہ گڑا اے نیوز، اے خبر کہ کہتے ہیں کہ ادے مکران ءِ میگاواٹ ءَ ایران ءِ سرکار کم کتا، ایشی ءَ را سبب چی ایں؟ سبب، واحد سبب ایش ایں کہ ہمینچو کہ ادا لوڈ شیڈنگ بوگا ایں، ہمینچو کہ بجلی ءَ بند کنگا ہاں، ایران ءَ مین میٹرے ہوں لگتا کہ ما ایشرا انچو میگاواٹ دیگا ہوں، بلے یوز چنچو بوگا ایں۔ آئی کرا آ 200 میگاواٹ بجلی دیگا ایں مکران ءَ را، آئی کرا ہمے شو بوگا ایں کہ 100 میگاواٹ یا کہ 50 میگاواٹ یا 150 میگاواٹ، برل 200 یوز بوگا نہ ایں۔ ایران نوں ہما واپڈا چیئرمین نشتہ لاہور ءَ، ایران ءِ بطور ریاست رابطہ گوں ہمائی ایں، نہ تربت ءَ رابطہ کن، نہ کوئٹہ ءَ رابطہ کنت۔ آ واپڈا چیئرمین ءَ را لاہور ءَ رابطہ کن کہ تئی ای جاگہ کہ من 200 میگاواٹ دیگا ہوں، اے ہمک ماہ انچو میگاواٹ یوز بوگا ایں، باقی یوز بوگا نیاں۔ گڑا واپڈا چیئرمین لاہور ءَ چہ آرا لیٹر نوشتہ کن کہ ادے ضرورت ہمینچکیں۔ وہدے کہ ادے ضرورت ہمینچکیں آفیشلی آ نوشتہ کنداں، گڑا ایران ہما آفیشل لیٹر ءِ مطابق آ ہمینچو میگاواٹ کہ آ گوشی مئے ضرورت ایں، ہمینچو میگاواٹ ادا مارا سپلائی کنت۔ بزاں کہ اے سجہیں بدمعاشی، اے سجہیں ناانصافی کہ مکران ءِ ریجن ءِ گوما بوگا ہاں، اے آپریٹ چمود بوگا ایں۔ لاہور ءَ چہ اے سجہیں دندا لاہور ءَ چہ بوگا ہاں۔ او بژن ءِ ہبر ایش ایں کہ اے وہدا مکران ءَ را یک کیو کپی ایم این اے است، دو نیاں۔ دو اے واسطہ نیاں کہ آ دومی ادیگی نئیں۔ مارا نزان، ما آئی ءَ نزاناں۔ آ چہ برزا چہ آرگ بوتا، آرا مئے نہ درد و مرگا گونے، نہ مئے بجلی و آپا گونے۔ آئی ءَ چہ مکران ءِ مردم وتی دل ششتہ کہ آ مئے نئیں، آ ہما دگہ مخلوقی ایم این اے ہیں۔ نوں مئے یک و کپیں ایم این اے ہوں سر و پوری پہ ما نہ کناں۔ مئے سینیٹرز بھی استاں، آ ہوں اے بابت ءَ موجود آں، پاکستان ءَ اسلام آباد ءَ موجود آں، آ بھی ہچ نہ کناں۔ مارے لہتیں وزیر استاں، اندگہ کاراں سر و پورا تو گندگا ایش۔ مفاد کاری استی، اود سر پور کنگا ہاں، ہمود کہ آنا مطلب چیزے رسیتیں، پرسنٹیجے رسیتیں، ہمود کہ آہانی کارے شر بیتیں، آہانی ورکری کارے شر بیتیں، آ اود گوناں۔ بلے اے کہ مجموعی کارے بجلی ءِ، مئے وزیر ہوں بے دست و بے پاداں، مئے وزیر ہوں۔ اگاں مکران ءِ ہمے یک و کپیں ایم این اے، سینیٹر و ہمے ہرچی کہ ایم پی ایز آں، اے اگاں اے جیڑہ ءَ را بزورن تو یک جاگہ، اگاں برو واپڈا چیئرمین ءِ کرا لاہور ءَ، اگاں آئی ءَ را بگنداں، آئی ءَ ریکویسٹ بکناں یا وتی احتجاج ریکارڈ بکناں، الما ناہچ نہ باں، بلے ایشانا پرمائیت کہ اے واپڈا ءِ جاور حال ایں، اے مئے حاکمانی حال ایں کہ مئے معاشی صورت ءَ مئے استحصال بوگا ایں واپڈا ءِ نیمگا چہ، اور سیاسی صورت ءَ و ما پیسرا چہ چیر ترتگاں۔ نوں باید ہمیش ایں کہ مئے ہرچی کہ پولیٹیکل فگرز آں، ہرچی کہ مئے سیاسی رہنما ہاں، اے اہم ایشو ءَ را، اے خبر ءَ را مزید پٹ و پول بکناں، تصدیق بکناں تو اے بابت ءَ اہمیں اقدامات بکناں یا وتی بلائیں سکیں مزنیں احتجاجی ریکارڈ بکناں کہ بجلی ءِ اے حد تک، اگاں میگاواٹ کم بیت، لوڈ شیڈنگ چدو گیشتر بیت۔ اودا میگاواٹ کم بوان بی ایران ءَ چی ادا لوڈ شیڈنگ ہوں، واپڈا پدا ادا لوڈ شیڈنگ ءَ را ہوں گیش کنت۔ نوں ہرچند کہ کم بوان بی، گڑا آ لیٹر بازی ایران ءِ گوں واپڈا ءِ چیئرمین ءِ نیمگا لیٹر بازی ہوں درمیان ءَ بیتیں کہ تئی ادا مزید ضرورت تو میگاواٹ کم بوانا، آ یقیناً ہما پیسر ءِ روایتانی مطابق ہما وڑا بدنیتی کا و یک برے پدا گوشی کہ او مئے ادے ضرورت بجلی ءِ کم ایں۔ دومی ایشیں کہ چلو اگاں ایران ءَ میگاواٹ کم کتگاں، گڑا تو مکران ءَ را، پنجگور ءَ چی، تربت ءَ را، گوادر ءَ را گوں نیشنل گرڈ ءَ چا کنیکٹ کتا۔ اگاں نیشنل گرڈ ءَ کنیکٹ کتا، گڑا اے کمی ءَ را اود ءَ چی پرچہ پورہ کنگ نہ بی؟ اے یک اہمیں سوالے۔ بلے گپ پدا ہمود ءَ کیتیں کہ مکران ءِ پولیٹیکل وارث، سیاسی وارث کہ استاں، آ بے دست و بے پادیں وارثاں۔ اے جیڑہاں نا ادے پولیٹیکل وارث کئیں کہ مکران ءَ را اون کنتے، مکران ءِ مردمانی اے اہمیں جیڑہ ءَ را گیش و گیوار کنگ ءِ واسطہ جہد کنتے۔ نو پولیٹیکل وارث بے دست و بے پاداں۔ نو اے آواز ءَ را کے برزا بارتیں؟ باید ہمیشیں کہ ہر پارٹی ءِ ہر مردم کہ اے انفارمیشن ءَ نو اے ویڈیو چارگا ایں، آ وتی لیڈر ءَ را، وتی سیاسی پارٹی ءِ سروک ءَ را، آ اے چیز ءَ را، اے ڈسکشن ءَ را اوپن بکاں و اے بابت ءَ مزید پٹ و پول بکناں تو گیشتریں سرپدی بیاراں تو اے چیزانی گرودار کنگ ءِ یک جہدے بکناں کہ مئے ادا واپڈا ءِ نیمگا چی انچکیں مزنیں یک استحصالے مکران بیلٹ ءَ بوگا ایں۔ گوں ہمے ہبراں اگر شمارا اے ویڈیو دوست بو، لائک بکنیت اور مئے چینل ءَ سبسکرائب بکنے اور وتی اندگہ مردماں گوں اے نیوز ءَ را شیئر بکنے۔ ما دگہ بنگپے ءَ گوں تنا وھدی بیا ہاں، ما چہ شما چے موکل لوٹیں۔